اي مئا، اي اڄ وري ڪهڙو واء وريو آهي جو پري کان ئي کلندو خوش ٿيندو پيو اچي، ڪا خاص ڳالهه آهي ڪي؟ اي نوري، ڳالهه ئي کلڻ جي آهي ته پوء ڪيئن نه خوش ٿيان. اي مئا، اي هاڻي ميڪي به کڻي ٻڌاء نه، اي ڪڄاڙو ٿيو آ؟ اي پان کي ٻني ٿي جڙي مرين. اي هل مئا هل، اي ٻني ٿي جڙي، اي مئا تون به کڻي بتال ٿيو آن. سچي ٿو چوان نوري، ڀٽ جي هن پاسي زمين منجهه هيڪو ٻني جو ٽڪر پنهنجو به آهي. اي مئا، اي جھڙتا پاڻي پيتو آهي ڪا؟ ائين ڪينهي نوري، اهين ٻني منجهه سڀني ڳوٺ واري جا حصا آهي. اي مئا، بتال نه ٿي، اي سڄي ٻني مجيري جي آهي. اي جيڪڏهن هن کي خبر پئي ني، اي مئا چيري چيري چوڏهن ٽڪر ڪري ڇڏيندي. نه مري نه، مٿين ڪاڳري ۾ اي ٻني مجيري جي ڪينهي، مڙئي ات گوڏي هيٺ ڏيو ويٺو آهي. اي مئا، اي آئون چوان ٿي ان ڳالهه جي پچار مه ڪر، اي مجيري ڪم لاهي ڇڏيندو. اي مريئين، سارنگ پڪا کاتا ٺهرائيندو ته مجيري ڪجاڙو ڪندو. اي مئا، اي کاتو ته ڀوري وٽ به آهي، اي اڃا ته ڪو فيصلو به ناهي ٿيو. اي سڀ ڪم سارنگ ڪندو، تون ويهي ڏسج. اي روهڙي واري ٻني جو ٽڪرو پان کي ملندو. اي آئون ڀانئيان ٿي، ڀانئيان ٿي، تون ۽ سارنگ نه، اي ٻئي اڀيندا ڪين ها. اي هل ڙي هل، اڀينداسين ڪين جو حرام جو مال آهي. هه. اي ڏسندس، ڏسندس جيڪو تون ۽ سارنگ اڀيندو. ها ها تون ڏٺل آ. اي رڳي ڳالهيون ڪرو ٿا، ڳالهيون ڪرو ٿا. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.